درود درابات شرپند چارو گوجدارو کا منا سا خامو شرند جاگا نشت تو شدرا سلامت باتت امروز بهار باتت کم اگر تیم اگین داتت شرپند شما میں وستگی مراکشن تا گوجداشت کہ ما بلوچی بازیں شاعرانی درور داتک کہ آہاں شعری صنعت ہوتی شاعریتوں کا چون کارمرز کو تگا بلوچی ربیت شعری ربیت تو کا شعری صنعت کو جہاں بڑا کارمرز کنک بتگا پتہ دری زبان انتہا کہ اس سے صنعتانی اہمیت و ارزش چی اچھوں کارمرز کنک بتگا مرچی کے استعماوتی گشتاں کے تہا یا یہ مراگش تہا ما چارے مبارک قاضی شاعریہ کے آئیے شاعری تہا شعری صنعت کو جہاں موڑا کارمرز کنک بتگا بلے ہوتی بنگت پا دیما برگا پیسر منگوش میں دستبندی کنا کہ اگر شما میں چینل سبسکرائب نہ کتا تو بیل آئیکانے بٹنا لنکو بیجنے تو یہ چینل سبسکرائب بکنے اور شیگوں وتی دوست سنگتاں شنگو تالان بکنے تاکہ میں مراگش آہا ہوں سر بے بند شرپندہ وادی کہ ما حدی شاعری اچارے حدی شاعری بگرتا استے وحد شاعری ویا شاعری تہا کجام نہ کجام جاگیا شعری صنعت کارمرز کنک بتگن شعری صنعت کستے شعری ہنر کاری اسے بارہ ہمان کستے سرجمہ پیسر ہم گپ جتا او یہ علمی نہیں کہ ہمیں صنعتانی کارمرزی گوں شوربندیہ کنک بند پیسا پیسرا منصوبہ ٹہنگ نوی کہ منا پلان شہر تہا وطگا مطلب پلان کنگ نوی کہ کجام شہر تہا وطگا کجام صنعت کس نے کارمرز کنگی انچو کہ زمانہ روچی وتی کشا دگے نیمگی لیٹینیت امیرنگا شعر و لفظاں کو وتی تہا نوکیں تبو میل ودی کرن او چوانو کہوں ہمیں واہگا دارند کہ آہانی جاہو بستار گو نوکیں وحدے نوکیں آدیں کانی تہا چارک ببن نو گپ چیدہ باز دیما شتک کہ پلان شاعر چا پلان شاعرہ مسترن تی کسترن نوکی زمانگا اگن لفظاں کے کجام تہار یا ساچشت سرا گپ جنک بیت اودا نوشتہ کار شخصیت و بالاد یک نیمگی و یہ ساچشت یک نیمگی چارگو تپا سکی قاضی شاعری بستار گشینگ منی وڑی لفظاں کی اچ مزاں تی وسی کارے نہیں بلے جوت کنا کہ قاضی شاعریہ لفظاں کی شاعر میں تہا ایر بکنو بیچارہ کہ میں شاعرہ چے غلہ ہو چے ارزن دوشتک قاضی شاعری سر میں بازیں کا واس و زانتکارہ نوشتہ کتا بلے یک تکی کہ میں مارتا چونکہ مسید شاعری بابتا گشتگے ودی کہ مسید شاعری تہا صنعتانی کارمرزی بارا گپ جتگا تو اودا ہم نمی مارتگا او ادا ہم مارا کہ تنی گا آئیے سرا اما تکے بارا کہ مجیر گا اودا کس نے نوشتہ کنک نبوتا یا نوشتہ کنک بوتا یا گپ جنک بوتا بلے منی دیما نگوستگ آہند گوڑا قاضی شاعری تہا شعری صنعتانی کارمرزی البت چیزی وعدہ پیسر ڈاکٹر ایارتا تھا فیس بک کا قاضی شاعری تہا صنعت تعلیہ باروا کسانی نوشتہ کی نوشتہ کتگن او پتہ کس نے ما چاریں کہ ہمیں یہ زودتا بزن 2024 تربت یونیورسٹی دو ورناہنی کتاب دیما کہاں تھی کہ عمران عاصل پیر مرد داستان بلوچی شعری عزم و مبارک قاضی شاعری و جمال منظور ہازمودہ مبارک قاضی شعری کارست و گالوار چا بلوچستان اکیڈمی نہیں ہوگا چھاپو شنگ بتگن کہ قاضی شناسی آترائی جوانے گامگی جن مطلب چریشان چی حبید کس نے چوشیں چیزی میں دیما نگوستا دنی گتا کہ ای اگوم قاضی شاعری وانگا مارا بازیں جاگا شعری صنعتانی کارمرزی گندگا کہ ودیما قاضی شعرہ کس نے شاعری وانے من کے قاضی شاعری وانا میں وتی گپ جنا نہ یو کو آما صنعتاں گندا کہ آ لسو آمن بلکہ انچے صنعتوں کارمرز کنک بتگن کہ آچو ظاہر و پدر نیا یہ کم کارمرزگ نبتگن چونہا و چہار شبین و تلمیہو انچے کارمرزگ بتگن کہ آنی مثالو درور ہا وطن صنعتی شاعری علم نہیں کہ ہمک شعر یا شعر بندتہا مانگ بیت او ایہو علم نہیں کہ ہمک شعر یا ہمک بندتہا ابیت گو او ایہو اجدری نہیں کہ یک دستوں کی یا لچھے یہ تہا یک جاگہی کارمرز کنگ بیت ایہو علم نہیں کہ صنعتانی کارمرزی کو ارادہ گو شور بندیہ بیت انچکما بندہ تھا گپ جن چوشیوں دستوں دست کپیت کے آہانی تہا دو سے صنعت کارمرز کنک بتن صنعت چہر بزا صنعت استعارہ
و hama sanatin ke kaziya goyi sanata şairiye dagar şerriya şumtago nangar kutak. O bazı ami guşit ke şairiye taha çahre bistar ç şubena mastere. Bale gap teçkin ke çaro şuben doye şairiye brahan. یک بری رویں مبارک قاضی گڈی کتاب کے چاپو شنگ بت تک گسا واتر کنگ لوٹا یہ گڈی کتاب نہیں بلکہ چریشا پاد کے اس نے ہم قاضی دو کتاب چاپ بتا بلے وادی کہ میں ای نوشتان کو تی نوشتا کو تک آ وحدی کے اس نے مبارک قاضی گڈی کتاب کے اس نے گسا واتر کنگ لوٹا کچن انسٹیٹیوٹ آف بلوچیا نیمگا فروری 2022 چاپو شنگ بت تک پدا کس نے آدھے دوئی کتاب 2024 چاپو شنگ بت تک یک بری مبارک قاضی اما شعران جہلا آنی درورا دیا و اما لفظاں کس نے شمارا گوشن کے قاضی آگوں جوانیا چاری درو شما آورتگند کے بازیں جاگا جوڑشت کالبا ہوں ایر کپن کسے ببارت منارا ہما گلستانا پر نادروان ہاں وک موسما ہنار کپیت شعر تہا گلستان نادروا ہنار کس نے چاہری رنگا چون کارمرس بیتے گا اور ادا بچا جور پل گلاب زندگی منا گو جور پلا عشق لگنیست گلابا زندگی مانا کنانن یا کہ مولوم گوشند گوات سبکا کشانن دور سرا آچار نبیت من چیئے بگوشام یا کہ کوہنی کندیلی گمانی بالتگ شب تہارا روچ مہکانی کتگ او ادا نادروا چتر جنگل آہن بلے باغی اناری گندگانیت یا کنٹگ نتجن بلبلے شیزار نبند کم پلی کے نپادار گلاباں چا درد کا اشتگا کنٹا گلاب بلبل شیزار ای درست کے اس نے چاہری رنگا مارا گندگا کائن اگا من قاضی ہمیں کارمرس کو تھیں چاہراں گو اہدی شاعری چاران دیں پدیم بکنا تزانک بیت کے قاضی اجبر چوتی زگریں شاعری و بزن چا اہدی شاعری یا نسست کو گستا نبوت تک دائم ہوتی ربیت کو ربیتانی پاسدار گندگا کے نو بچار اہدی شاعری زیادہ ہی آسی کب تگت سازین سرا من دلا ماری لیٹ تک زہری سرسرا میرا سے چارومی چاپا 288 تاقدیم یہ شعر نوشتا ہے آس ماری لیٹک آسے ماں سرا کپگا چاہرے زرتگ و تکانسوریو گنو کیے پیشدارک ناتاہیر بوگے امی صاحب ماری لیٹک جوڑشتی ہوتی تہایت جتائیں چاہرے ہوں یا کہ مہناز شعریں کہ منما انجیراں پتن تاکیں برس پما کوانی سرا رستوں گیشتر پما گٹو سرشما بتوں من ہما باغے برستریں درچکوں کہ سرمنی اچ گواتا نچنڈیں تک بشامی ہوراں بونڈ نمیسیں تک پتن تاکی انجیر برزیں کو گٹو سرشم باغے برستریں درچک گوات بشامی ہور ایک کس نے درست چاہری دروشو ہمارا گنتگا کھائن کہ یہ شعر کس نے چارویں چاپا میرا سے پکیشا دے 409 نوشتے ہیں امیر انگا شر حیال کن چونہین دیوان ٹھک مچن کلی بمبہین نوداں از مدے ہاہو گردنے سیداں شتا کلی بمبہی نود آہو گردنے ہاس سرتل ای درست کس نے جوڑشتا ہم اور وتی جاگا کس نے چاہری ہوں یا استعاراتی ہوں بستارا کس نے دارا یہ شعرہ دلگوش کنت کہ غم منیگا ہوئے جنینا قسمت مباتاں گر و سہرباد و گرمپو کو سہربادی تپاں غم منیگا گوش سستاں ٹاہیں گوالگاں نہ جڑش زیرن نہ دودنتانش پاد کنا منزلاں لیڈوش ہما جوگیں نہ برا گر سہرباد گرمپو کو سیتا کی تب ٹاہیں گوالگ لاتے لاتے جاگا کس نے ہے جوڑش تا لاتے کس نے ماشانا استعاراتی رنگا دیست کت کنے ما چاہری رنگا و چارت جوڑشتی رنگا مبارک قاضی شاعری تو کا مدیست پہلے یک چیزیں کس نے ہاں علم بیان بہرگ تہا ما کس نے رویں مجاز مرسلہ کس نے چاہ رہے ہیں کہ مجاز مرسل کس نے چھونیا کس نے مبارک قاضی شاعری تہا کارمرز کنک بتا
مجاز مرسل بارہ ماشمار بوشی کہ بیان زانشت بزاں علم بیان سیمی بارن وشی تہا لفظ یہ گواچینی بزانت بدلا آئیے مجازی بزانت کار مرزگی اگر پا گندگا یہ صنعت ہرزانی بلے بلاغت زانشت زانتکارا اشیے 24 تار گشی تگم یہ باز کسے شائگانی پڑی پا درورا میں کرا گوشند میں مثال بعض جگہ داتا گوستگی ہوتی مراکشنتا داتا ماں چونگا تا ہوتی روزمرہ زندگی یا مکروچی زندتا گوشن کے تندور یا ترون روکیں یا کور تچگائیں مشین آرت درشگائیں اصلا کہ ماں اشیاء کو ارتیا یہ گال رداں بچاریں اصلا ترون یا تندور روک نہیں بلکہ تندور تہ دار روکاں اگر ماں گوشن کے کور تچگائیں اصلا کور وہ تچگا نہیں بلکہ کور تہ ہاپ تچگائیں ماوشے مشین آرت درشگائیں مشین آرت درشگا نہیں مشین دانا درشگائیں آرت و رندہ کس نے دانا درشگا چپاد کس نے آرت جوڑ بھی امیشن کس نے مجاز مرسل لاتے درور کس نے ماں چاریں بلے ماں یبری چست کنے مبارک قاضی کتاب شکلیں جورانی بروردہ مشورہ یہ بوشن کہ یہ کتاب 2022 چھاپ شنگ بتک اور گسا واتر کا نگ لوٹا ہوں یہ کتاب جگہ چھاپ بتک ہیں 2022 اچھا انسٹیٹیوٹ آف بلوچیا ہے نہیں مگا قاضی شہریں کے بالین کندیلاں مندلا بندے چراغی مندلا اگر ارتیا بچارے تا چراغ وٹ بندے اگبید بلے قاضیا مجاز مرسل کارمرز کو تک وہ چراغ بندہ تک دیکھے جاگے قاضی گوشی کے بلی کے سوچی توتی روشنا یہ آسا کندیل کے پروانگین چی گشت کن مردوں یا کہ تاکریچ مواد شالہ موسم کرگش کی بہارا سرو چیرن درچکانی تاکریچ بوگ مجاز مرسلہ چھتور گو موسم تاکریچا بدلیں تک دیکھیے ایک چیزیں کیسے شاعری تہا عام کس نے علم بیان ہے کس نے باہرن تہا کنایا ہے اور اسی بزان تماشور بوشن کے کنایا ہے بزان تو مطلب چیریں اشارہ یا چیریں گپیں کنایا ہے سیمسرگوں مجاز مرسلہ دو چار پنچیا کہ دوین انتہا گواچینی مانا ہو بزانتانی بدلیا مجازی مانا ہو بزانتا کارمرز کنک بند اور دیگری بزن فرق ایوکا اشنت کے کنایا تا دوئیں مانا ہو بزانت کارمرز بت کنند وادے کے مجاز مرسل تا مجازی مانا ہو بزانت زورک بھی نوی شہرہ دلگوش کیا کہ ترا کے ذکر کنا پاد کایاں جانے پٹ تئی کے نام دلا کے آسر آئی است جانے پٹانی پادائے گا اگر پکسیت ترسا بزورے ہوں رد نبی اوگون خدا ہے ذکرہ ہوں امگرچ بتکن وتی دوستدار واروا ہوں بتکن کہ یک وحدی ہا دوستناک بتک مرچی کے بے وفائن آئیے ہنگریں یاد سرازورن کسی آئیے نامہ بگی ذکرہ بکن تا جانے پوٹ پات کان تو یہ شعر تہا کس نے مبارک قاضیے اگر ما کنائے کارمرزیہ بچاریں تو یہ شعر تہا شائگانی اگر ما شعر بابتا بجیڑیں تیشی تہا شائگانی باز ودید دیکھے شہری کے وتی چمانی ماں ہیرا تنگو پنچیں رکنا پمن جورانی تہا لب شکری درچتگی چمانی گچین وتی جاگا پنچیں رکن بنی آدم ابزاں آواز خمسہ قاضیہ چھون گنجوانیہ آوار گیت کے گوتی شعر تہا یا کہ یہ شعرہ دلگوش کرنے کہ لعنت توک ما گٹا وتی لوپ کتی لعنت توک ما گٹا وتی لوپ کتی بلے چاہ آدم راہدارا وطا کشتگی تجھ کو ظاہر آئی شعر تہا شیطان نام وغیرہ بوہگا نہیں بلے کنایا وسیلگا شعر تہا شیطان ظاہر ہیں چھوا مبارک قاضی شاعری تہا بیان زانشت بزن علم بیان کلی سنتانی کارمرزی گندگا کے او ای سنت ایگو مزنی ہنرکاری یا کارمرز کو تگن بلے آئیے شاعری تہا دیکھے بعض شعری سنتانی کارمرزی دست کبھی کہ ہمیں سنتانی زانوگر صناع لفظی و صناع معنوی تہا یہ سنتان باہر کنا یک جاگی کس نے درس بلاغت تہا ابو فیض تاقدیم 39 کس نے بشتا کن آگوشت کے صنعتیں بذات خود شاعری کا مقصد نہیں ہوتی لیکن شاعری کا مقصد ان کے بغیر پورا بھی نہیں ہوتا کیونکہ ان کے ذریعے شعر کے تاثر میں اضافہ ہوتا ہے مبارک قاضی شاعریہ صناع لفظی کارمرزی نمگا رویں چاریں کہ آئی صناع لفظی
چونیا کس کارمرز کتاوتی شاعریتها چوہ قاضی شاعریتها لفظی صنعت گشترین تہر کارمرز کنک بودتگن بلے صنعت تجنیس کس زیباہیں وڑیا کارمرز کنک بودتگن مشمر یہ ہم بوشن کہ صنعت تجنیس چا عربی لفظاں کا تا فارسی لفظاں کا سر بودتگن گشتر صنعت چونی یا ما پیسرا ہم گوشتا کہ اس صنعتانی کارمرزی عربیہ بگر سفر کنانا فارسیات کا پدا اردو ایدگی زبانن تا شنگو تالان بودتگن چا فارسیات تا اردو فارسیات تا بلوچیات کا سر بودتگن چون ہوا درستیں شعری صنعت چا چکو من گوشت عربیہ سفر کنانو پیدا کا گانی ما کشکا بچاریں کہ کجا چ پیدا کا گوڑا عربی لفظاں کے ای میں جوڑ کتگی منہا بلے میں شاعریتها کارمرزک علمیہ بن یہ صنعت تہا بزن صنعت تجنیس تہا یک چیزی دو یا دوا چ گیش لفظاں گو آرگ بید گالبندی دروشما اشی تہا گالوار یا نوشتہ کنگے ردا ام گونگی کنوکیں لفظ و گال کارمرز کنک بند یہ صنعت ما گیشت گئے ایک صنعت ما گیشت گئے صنعتی اشی باروا لہتے زانتکار گوشت کے اشی اب تارا لہتی نو لہتی سے و لہتی دوازدہ تہار گوشت قاضی شاعریتا یہ صنعت زیبائیں وڑیا مرا گندگا کہت قاضی ایک دستوں کی آئیے ریت بزاں ردیف انت لکھے تک بعض زیباہیں کس ہیں دستوں کی او آگا اے غزلہ ارتنے گا یا گوں ہوش ہواسا مردم بوانی بچاری مطلب آئی سر پھگر بکا کہ نوی لکھے تک بچار کے چھوں مطلب کارمرزک بتک جاگہ ہی لکھے تک پا نبشتہ کنک بزن ٹو رائٹ وادک ما عمل نبشتہ کنگا انگریزیہ گوشیں ٹو رائٹ کارمرز بتک وہ جاگہ ہی لکھے تک پا تچگا بزن ٹو اسکیپ تچگا روگا میں دمگا ایک گپو ساک مشہور ہیں کہ پلانی چا پلانی ترسا شپ نیما لکھے تک بزن تک من ہدا مبارک قاضی سرجمے دستوں کا وانا تاکہ شما قاضی شعری صنعت کاریے اونر کارمرزیہ ڈسٹ بکنے مجھوت کنا کہ لاتی جاگا شنا بگیشینا جمبرانی ہاپ دانا لکھے تک باریں کجا کہ بزانت گواتے ٹکانا لکھے تک باریں کجا جمبرانی آپ دانا پر نبشتہ بوگا ٹکانا ہے نبشتہ بوگو لکھ گو گار بوگا ہوں کارمرز بتکن دمترا قاضی گوشی کہ آ کجام آزما گرند کے نام و نقشاں پد بجن گل زمین پا آزمانا لکھے تک باریں کجا دیریں گپے کے شیرے گو دلے جہلاں کیا دیریں گپے کے شہری گون دلے جہلاں کیا منوتی گنگیں زبانہ لکھے تک باریں کجا مرگ دمبر تک شوازا نکو نادو کا شتگ درب گیجت زند مانا لکھے تک باریں کجا یہ شعر تہا ادا لکھے تک دو ہی مانا ہاں وہ بزاں تک زورت بتکن بزاں پر نوشتہ بوگا ہوں پر در روگو تچگا ہوں دیکھے شعری قاضی ہے کہ ہمیشہ غزل ہے کہ چدلے کوہنی پتھینکاں یک کناگاہا درت کس سہی راہا روانا لکھے تک باریں کجا نو قصہ چا دلے پتھینکاں درت کو اناگا باریں کجا درشوتیا لکھے تک ادا دل گوش کرنا کہ آ شرابی یا کہ دوشی چار شک دوزتا آ شرابی تترانا لکھے تک باریں کجا یا کہ قاضیہ کیزاں تکاں باریں کجا بندر بکن یک شپی شہری گشانا لکھے تک باریں کجا نو صنعت تجنیس کے سے شعر تہا سرجمے غزل تا کارمرز کنک بتا یک جاگی لکھ گے مانا نبشتہ کنگیں یک جاگی کس نے در روگیں پدا نبشتہ کنگیں پدا در روگیں تو ای شعرہ کیسے شما کا سرجمیہ وانگ لوٹے تو قاضی کتابیں گسا واتر کنگ لوٹا یہ تاک دیں اشتاد سے سرائی شعر نبشتے ہیں ادا کا مردم بوشی کی یک شپی قاضی امی گڈی بندے میں گپا ہاں کہ قاضیہ کے ذات کن باریں کجا بندر بکاں یک شپی شہری گشانہ لکھے تک باریں کجا ادا کا مردم بوشی کی یک شپی قاضی شہری گشانت بلے نو باریں آئیے جن کجا لکھے تک شو تک اون رد نبی وگا مردم چوش بجیت کی یک شپی کہ قاضی شہری گشانت باریں نومی شہر کجا نوشتائیں کہ گندگ نبی اون رد نبی قاضی شاعری تہا صنعت تجنیس کارمردی بازیں جاگاں گنجوانے وڑیا مارا گندگا کیت دیکھیں ایک صنعت اسنے کے شوشاں صنعت تضمین
تضمین کس نے اردو فارسی ہر زبان مطلب شاعریں کار مرز کو تا صنعت تضمین و بلوچی تہا ہم دیگه شاعران کار مرز کو تا قاضی کے رمراشی رنگ اندگا کے تضمین بزانت یک چیزی طلا چیزی ایر کنگ گالبندی بزان اصطلاحی بزان تا تضمین بزان دیگه شاعر یہ یا وتی جند شعر بند یا مصرعی یا دیگه بندی پر کنگ و شعرہ دیما برگ یا اما شعر بنگ پردا گو ردو پیش ردانی زورگا شعر بندانی گیشیا تضمین گوشن او اشیا تضمین را کس نے وجہ سباد اشتیاریا انباز گوشتن اشیے ورچوشبی کے یک نامداریں شعری بندیا وتی شعر گوڑسرا پرکنک باز رندہ چوشوں بھی کہ ہما مصرا یا بندہ چا پیسر دیگے بندی شاعر پرکن ہمیں گیشی تضمین گوشک بھی تضمین کو تکیں شعر کاماہنی طے کنک بھی تضمین ربیعت چا ہر دور و زمانگاں بتگو پیدا کن پدر ورا مبارک قاضی تضمین کو تگیں لہتی شعراں بچارن بیاو بیامنی چمے روک بیاو بیامنی چمے روک مطلب ای بند کس نے نازکن تو کا کار مرزم بتا بلوچ یا کس نے بعض شاعرہ ہم کس نے گوشتا کہ بیاو بیامنی چمے روک قاضی ہم کس نے شرکار مرز کو تا ہو گوشتا وہ تھی کہ نظمیت تھا کہ بیاہو بیامنی چمے روک بیچاریں دلانی بندوق ایربوہیں کلاتیں پاندا باما تلملیں درشاندار ماچو چاردہا بانور دیکھے جاگے قاضی وقت کے سن شرکامان تو کتا گوشتا کہ نہ مردگاں نہ کدی زندگاں شمارا کے نما نظر نہ کہ یہ گپ یا یہ شعر کدی کیا گوشتا بلے نہ مردگاں نہ کدی زندگاں شمارا کے ای قاضی کسی تضمین کتا ہو وہ تیہ کسی کام آئے تو کتا نہ مردگاں نہ کدی زندگاں شمارا کے دلے کے درد مداری کجام کارا کے یا کہ بلوچی بتلے کہ جن پا کلو آپ اس نبی قاضی ہے کس نے بطل زرتا کو تضمین کتا وتی نظمیتا کار مرز کتا کہ جن پا کلو آپ اس نبی بیا ماو تو زندے پرشتہ ملکموت مرگا مڑاہی گون کنو پنست بہتیں راج پلہ مرزیا بیا آپ و آسے زگریں چکا سا گوزو دگے کس نے شعری کے بلکہ بطل انتا بازی کارمر تو واہ وطن پدار قاضی اب سے چون کارمرز کو تھا تضمین کو تھا در ملکانی نندو کا باند بلوچستان ہے گئیں واہ وطن پدار مبید پاد مقبرہ تچک نبند یا کہ کلاسیکر شاعری چے قاضی تضمین کو تھا یہ شعری من ہوں انچو کنا گوں بدواہاں اوک انچو بکند کشاراں گو آزاد ملدینی ایک شعری کے بلوچی میں وتی شاہدیں زبان ہیں استاد عبدالعزیز بلوچ ہے کس نے گوشتا ای بند چون کس نے قاضیہ تضمین کو تک کہ امک ترانک چو کیفا سر رچانن وطا گون دروگ بندک چنچو گرانن چو ساہا دوست داریں لفظ لفظا بلوچی میں وتی شاہدیں زبان ہیں یہ شعر قاضی چولان دریا یلدات کے تاقدیم نو دوشت سرا یہ شما شدید ستوت کنے سرجمی شعرہ شرپندہ قاضی شاعری دگے جوانی اشند کے قاضی چو وتی کوہنے شعری ربیتا ہوں نسستگو نوکے شعری دنیا ہاگوں ہوں وتا ہم گرنچی کو تک آئیے شاعری تہا آہدی شاعری ازم و مارگ رہبندوں گندگ بھی اور نوکے آہدے شعری جوڑشتکاری ہوں رجنا ہی موریا مارا گندگا کے دیکھیں ایک صنعتی استی کیا یہ گوشن صنعت تکرار صنعت تکرار لس و حلباریں شعری صنعتی عام شعری صنعتی تحری اسی تہا لفظ و گال پرلیسک بند بزن یکیں لفظ یا یک وڑیں لفظ شعر تہا پرلیسک بند بزن وار وار گوشک بند زانتکار ای شعری تہارے اب تہر گوشن چریشاں تکرار مطلق و تکرار مسنہ گیشتر نامدارن قاضی شعرہ دلگوش کنے گو چوکیا من مباتاں پچار کلدارا من لوٹاں اشت بلے اشت رند چار کپی نشتہ چار بسر دجا گہا کارمرز بو بلے چیئے کس نے لفظ ہم چوکی چار اور پدا چار کس نے جوانے وڑیا کارمرز کنک بوتا چوش کے گوں تو ٹٹا تک موتی ٹاٹ گوں ٹٹا ٹٹا تک ٹاٹ گوں ٹٹا تو بچہ چیچو زیبا چوش کے گوں تو ٹٹا تک موتی ٹاٹ گوں ٹٹا چوش کے درد سسر راں وطا پیوست کو تک یا کہ چنچو سرپا دار سرا شد سردار آنگوں سرپا سری پشت نہ کب تک دار نہ سرپا دار سریں سردار سرا واہ
ای سنت تکرار ہے کس نے کار مرضی ہے کس نے جوان ترین در ورانچی یکی کہ قاضی صاحبہ کس نے کار مرض کو تھا یا کہ قاضی شرح دلوچ کرنے کہ ای نیمات آ نیمات گمنا میں بازار تہا وار کیا بھی وارے وارے وارا وار بکند پا وار سرا یا قاضی کس نے شاعری تہا یہ سنت باز جگہ ہمارا گندگا کھیت کا یہ کار مرض کو تگا شاعری تہا لفظی سنتانی بزن سنا ہے لفظی اواریا معنی صنعت بزن صنعت معنوی مزنی کے ساسیہ دست کپی معنی صنعت اما صنعت کے چرہاں شعر معنی زیبائی پد در بند بلاغت زانشت زانو گر شعر رساں کے آتھرا معنی زیبائش تارا مزنی ارزشتی دین اسی بستار چا لفظی صنعت مستر لی کے چیا کہ چری شیا شعر سربوری زیبائی ہواریا رساں بزاں ابلاغ یا کمیونیکیشنوں گیشتر بھی معنی صنعت اولی پرزشت صنعت کس نے کجامن صنعت تضاد یہ ارزانی صنعتی اوپا پہمگا لاسو البارے شعر تہا دو یا دوا چا گیش چپگانی لفظ بزاں متضادیں لفظ کارمرز کا نقبند یہ صنعتا دیکھے دو تہار ہوں استن بزاں ایجابی تضاد و سبلی تضاد منا گون جور پلا اچ گلگ نیست گلاباں زندگی مانا کنانے اچھا جور پلو گلاب چون دیم پدیم کنک بودتگا سارو بیساری شعر تا چون دیم پدیم کنک بودتگا قاضی ارچی کھند وطی کدہ کرزید سار نبیت بیسار نبیت منچی بوشم انچوی شعر تہا برز و جہلے کس کار مرزیم برز بیچاراں جہل بیجیڑاں انچو کاروبار سرا ارنی واتی رنگ جلشید یار دلے دربار سرا یا اشیا بیچاری شعرہ کشتا سارو چیر دو متضاد کس ہیں لفظاں جندہ وتی پجا رگے جہدہ سرو چیراں آدھیں کتئی چارگے جہدہ سرو چیراں یا کہ بانور چو جنوزاما گدانا وتی نشتگ سالوں کیے سنگارگے جہدہ سرو چیریں بانور سالوں چون کار مرزق بودتا واد و مزری یہ شعر تا کہ نزانا واد چو مزری کے شہد ارزانے تئی محبت واداب چون آواد گتا شہد ہوادگ مطلب یہ شہد ہوادگ مزری واد یہ دو متضادیں لفظاں بلے چون کار مرزق بودتا گئے صنعت متضادیں راگوزی جمبری شینکے سرا ساحل بھی تو بگوش تبدو لیوارا دگے چیل اٹھگین یا کہ مرچنگ وربام دم بیگا سہنی جاک نجن مرچنگ ارماغ زمستان بوان نکنے ہے نا ای وڑے مطلب صنعت قاضی شاعری تہا آہنی کار مرضی باز جوانے وڑیا دیکھیں ایک صنعت یہ نیم کرویں آئیے بشن صنعت مرآت النظیر نو صنعت مرآت النظیر کس نے یہ گرام بہائیں صنعتی منک بھی او گمیشی یکیں کا اولا چا سیادی دارو کے لفظ شعر تہا یکجا کنک بند وانچو کے گون ڈگارا ودکمہ ڈگارے کس نے گپ بیت شعر تہا گرائی تہا دہکان پل کنٹگ ودمہ کوئے گپا جنیں گوڑا شپانک رمگ ود شراب گپا جنیں شرابی شرابجا کدہ کیف کمار تترگ ای دوسرے لفظ کس نے اما شعر مندان تہا جاگا کننت یا کانت یہ صنعت مرآت النظیر قاضی شاعری تہا ہمیں صنعت نیمگا رویں کیا چون کار مرز کتا دو زہگ گوش نگیں اوشتا آتا میرے پیش گاہا پچونڈی نانا دلاپن رزانی پشکپتا گوشن پیشگا نان رزان او زانا بہار بہت منی پیما وابن موسم کائن درچک پدا ہوں بر نکننتی شعر تہا بہار موسم درچک اے مرآت النظیر زندگی مثالاں بلے کے سوچی وتی رجنا یہ آسا کندیل پروانگن چے گشت کن پردم یہ شعر تہا سوچا رجنائی کندیل پروانگ جوانے بڑیا مارا گندگا کان شرپندہ مرچگی ہاترا امین شو تا آو کے مراغ شوتی کسر سا خاموشا مکل بیدیت پاکی ہاوندے میارو باوٹ بادے